وعلیکم السلام کیسا بیلی جگر کیا گژھ مگر ہاک چھ تہ برابر اچھ واڑ برابر یتھی ہاک اد کیا من چھ بات قسمتی سان تہ دوا دتمت رات نہ یا دوا دتوس اد کیا کیا گژھ کر ژ فرمائی بابا ٹماٹر تہ گڈ چھ موت می اے یمن ہسا چھ نہ ہوت می مے چھ مان خراب یم ہسا چھ روش اوے چھ مو بوت چوکڑومت گال نہ چھ کر رہی گومت چھ اے یہ ہسا چھ یتھی کلر پنن کلر چھ تھا وچھمت ہسا ہم کئی چھ ہم چھ مڑ دو مڑ ہتا 2 کلو اے ہوت نہ چھ اس بیاگ دکاندار دیون 500 کلو اچھا دیم ہوت 500 کلو چھ کیا ٹینشن اچھ کار تل پیک کر ثن دون ہاتن ٹور کلو بی ما کی اچھا تل دے بہ دم گاٹ چانہ موجود روز کن جگرا مگر صاف صاف تھوزو بایل ہے وی کتن صاف یت کھور تہ سچ پھلک اڑجہ ہانا تہ سی گو ہمس ون بایل تھی ہنگ تم جیلو مسئلہ وت کن یمو ہسا دیت گاٹ اور اور ژھانڈن رٹ سا ہے نسا ان پونسہ انکھ نا پونسہ دمے بایل چونکہ موہنی سن پن بٹو تمہیں چون خاندر دت کال تھا سبزی بند اچھا تل پیار نیران جلدی بولا بایا یپر سبزی سبزی گنڈ گئی گنڈ مجھ گئی مجھ لوڑ گئی لوڑ ال گئی ال بولا ریٹ اچھا نرم والا چھ صاف بولا یپر اس گڈی والا کر لو بولا سبزی نکا گنڈ کلو کا گنڈ کلو گئی ہتس 3 کلو ہتس ڈائی کلو ہتس ڈائی کلو یم گئی ہتس 2 کلو اے یم چھا گنڈ تیل کیا چھ اے یم چھ یمائی گوس کولی باسن یہا گوس کولی اے کیا یم چھا گنڈ حسن ہو گنڈ ہا چھ تیل کیا چھ مال وچھو مال وچھ اے کیا یم چھ مال وچھ مال صاف ڈائی رپی دکا کلو ہا ڈائی رپی دکا کلو چھ ڈیلیو مت اے چھڑ رہا تہ گھر بسا گھر گاڑا اے ناسا چھڑ رہا تہ چھ لڑائی کرنی ہے اور چھ کھلنا کرنا ونی بننا اسن یم کے نیرے پر ہو نیرے با بولا سبزی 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 السلام علیکم حاج صاحب السلام یہ کیا کھت کڈ نبر نبر کڈ وا کڈ ہڑ وال پہ آجا ہے یہ گئی یہ کیسے تو ٹا کی کیا کھڑ کر چھ یہ کھینیا نہ کھین ہشی کر اسن گوڑ گازر اچھا کا اچھا گوڑ گازر ٹوٹ مزہ یہ چھ ون ال پی تراون اور بھی یہ دکاندارن گازر وڈ جی گاز انن چھک نہ 700 روپے کلو یہ کیا یہ کیا چھ تھوم دم کوتر چھ دم چھ گنڈ ہم چھ کوتر ٹھول اے بی کیا او بھائی شوور یہ نہ ٹماٹر خبر کتہ محل مزہ کلاس ٹماٹر بھائی تمہیں بڑے مت ٹماٹر ون ژھٹس مز ہن چھ کن نہ اے حاجہ مے ون تو یہ لاڑ کئی چھ کن یہ لاڑ بوزن ون یہ ال 60 روپی ال اے اگر ات مرژانگر اس تراو گھر تین مکلاو کھیت ات چھ گپن اے بے چھ یہ باسن ال کن ات کنسر نہ یومت او تلا گسے دن دفا او سر موجن کی انسر نہ یومت پکو وستا کڑا اٹو نشن ہینی بل تلان ٹینشن پکو کڑو گو کتو بلا ریٹ اچھے ہاف سبزی اچھے صاف ہتس اچھی پانچ پانچ کلو ژور ژور کلو ترے ترے کلو ڈائے ڈائے کلو مگر کلو اچھی ژتجی روپیے بلا لیم بلا ادرک بلا ریٹ اچھے ہاف سبزی اچھے صاف ہتس اچھی پانچ پانچ کلو ژور ژور کلو ترے ترے کلو ڈائے ڈائے کلو مگر کلو اچھی ژتجی روپیے کلو اچھی 30 روپیے کلو اچھی 50 روپیے ریٹ اچھے ہاف سبزی سے صاف ولا نیو ہتس پانچ پانچ کلو ژور ژور کلو ترے ترے کلو ڈائے ڈائے کلو ولا ریٹ اچھے ہاف سبزی اچھے صاف گوڈے نیری پتہ پھیری ولا نیو ولا سبزی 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 مجھے لوڑ گازر ما کیا ولا اللہ اچھے ہم اچھے ہاک اچھے تازہ ہاک ولا یپر سبز ہاک ولا سبزی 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 ہاکلو اوا بانے واڑ مزہ
کوت رٹ نے اچھ سور چوری ہن سبزی اچھ آٹو تہ چوری اون مت اگر خطر باسی وسل رٹ زی وسل گئی اکھ تازہ نہ مے پکنو یچ پہ یہ سوری کار پکو رٹ دڑ پکو نیر ہے